اللهم صل على محمد. Che cosa? Ah. نظام صاحب آپ کیا کہنا چاہتے ہیں آج کے جو میچ میں بہت ٹیموں نے 23 ٹیم نے حصہ لیا اور ہارنے والوں کو آپ کیا کہنا چاہتے ہیں بسم اللہ الرحمن الرحیم ساق بس کسنا لنا یاران سلیمانی اس ورلڈ انگس شکریہ ادا بیت چیز زربنا دیرین دی کا ون ڈے آسٹری ٹورنمنٹ چیک فرینڈز ہمری آرگنائز بس بین دو کوریج بایران سکیوت سنی تھلنا ایز آرگنیزر یا ایز کمیٹی سامی چوک دنگا شکریہ ادا بیت یا سلیمانی صاحب دیان ٹوٹل 23 ٹیم اس پارٹیسپیٹ بازیو چوک دینا 20 ٹیم میں نگا چاہاں دی کمال ہے ناس تمام ٹیمی کھلاڑیوں نا ایرو کمانڈروں لا شکریہ ادا بیت ہنس ہنتی قیمتی وقت دنا وقت پھینسے ناچی دی اشتہار پکا لبیک زیرے دور دراز ندیان پارٹیسپیشن بجویا گھر نہ دور دراز مطلب اسنل ننین سخپان اچی دنا چول جون سی یعنی برسو سخپی منی ملبت پین اس سال مر دور دراز نہ اکچمل نہ لب چھتمل نہ لب ٹم بیز نہ لب سار سے سنگے پارٹیسپیٹ بازو تین بد قسمتی سے سار سے دیگن مل ہے کوئی اے یان الگ کوئی ون ڈے یان ٹورنامنٹ چیک گولینو تین سو دون مل ہے یان کنورا دیان پارٹیسپیٹ بازو تین کھا یان ایک میش دنا سون سے کلیش سون سے دی پھکھو دی گام مل ہے جو ہے کسا اچھا نا یرس لاش پکا چی میسیج فرٹ چوگت کی جوان کن کافی درے ڈرگس ہی لینے ہاں چھینیو دی مینہ یرس چی کسل چک بیونگت
بخشيس دي كوشن بوياريس من الدموتيس دير غون بيان غتي جوان بون زيادة تار تا فور اكزامبل زرنا هر لاسنا فشي سونس كون خاما دال لسنو دال لسنا كوشي بينو زربنا غلط دي لاسنين كون دي نبينو دو ميشي مينا غاچيس بيزي لسنو مينا كون دو تو ارشيري تورنمنت فسبين تاكي كون دي دراك سوخ سون يا دي بيت هابيت سوخ سون سكيال بي مينا دي انوال شي مينا دي مين انا تشي دي ارشيلي تورمنت فيسبين اخري كان جانا مسج بتين كي انتس برا مهرباني دي تو غر تورمنت دي تو خصوص اورگنايز بن خصوص فنا دونه پارٹیسپیٹ بچا يا غلط لا سنه انت ميچا چا چين يان يان رن رن ريكريشن مين يعني رن بيزي لوس مين دي تو تورمنت نه كيت كار ميجين يا ارشيلي تورمنت ان دونه انتس پارٹیسپیٹ بچا يا اخري كان يان مسج چيك يدي تو يوزرت كي گرتے ہیں شہ سوار میدان جنگ میں وہ توف کیا گرے جو گڈنوں کے بال چلے ایک ہارتے ہیں ایک جیتتے ہیں یانتس نا امید میچا چا اگر کتو گا دینرنگ سو گا ٹیم پر مر گیل با کتو نہ بیٹ پرفارمنس یا گا چوک شی کتو مر گیل نہ یانتا نا امید میچا چا آئندہ یان یونچ شنو میچ نے یانتس ان حصہ لین چا پارٹیسپیٹ بچا انشاءاللہ ایک نہ ایک دن یانتا مر گیل با من لوشا مین